سلام سلام كراتاتي نزا فيديو تريم لهم أزلهم سلامكم بزحتر في للي نزا channel حدثونكم دما سبسكرايب مبار بيسيغونو بيسيزخونكم كم تلومت لايك وشار نداغوركم مبرتتاكم يفلين مالي كراتاتي تقور لي مرال حاجة مبرتتا دما أزي خالب إيز مسكنكم نزا channel حدثت تخونكم دما دقيمة سبسكرايب كورو إيخو مالتيو لما عالت دما حبو أنزا زبل زانت حزلكم مسئلهو خلاي كفال حزلكم مسئلهم سامو داتا تخطاتلو وايخو نزا فيديو نحرفتكم مادما بلايك جمرو خورات فاتي نعيي دما بتعميز حق زني سامو داتا رايو ليخو تعميز فتيكم ناخب لكمي سنة مكتتال مالتيو خلاي كفال حبوك أنزا يتخالي عدل زرخبكو بمنقست زمولناي قولع معبي كساب تزودت تمرتناي ممهارناي كالوت هاقراتناي مزن بعدل زنبرأيو تمرتاي جميرة أزيو بلوز حوات كنابر جمركو قانقا أبشد شور حصوبك زاربر قردان جميرة كم تلمود حجون حاوبي دولة كابتي أبرا بعيدة بزق النطولو خفلي تصدف إلى إن بلخا أفرار حيوم بلني أنا دما كم تزبلني هذا معالتي فنستيرا خفيته حمش دقيقة أزخون تحت قصيدة أو بمبال هذا أكل زرعي نسانكو يأداويون داكيمنت قد بلا عدل غير هذا والعرأي النمو إتناي ألارم دول أوقع حالا في تيمعات أو كفيتا مسرعيتني نبسا قد اندابلا أسيا لمنتني زدل أخوة خمت قبر الليون قال أتوت اللي سبات مطعم دما صحيبهم أدحانوني عندما بقى حجنا حبيك صدني يومي لتحقسكم نصباحي تقبضوا حلافنات مطيو نفسي كتسلز حصوكو إلهم الحكمنا نربعت ورحي صنع مكتتال كقبر اللي وصونو تحرق التسومن متصنحيكا حكمنا هادي مناب قزايتا ملسكو ورقاتي خابن دات بلاشو وخيدو حج كل النقر تبلاشو عدلي كسير ايو ناب كامبي وصددوني حاوبي كآبل عليك خانا اللي جمرة ناب سدرام دوال قديفيو كومو إلا دما نخلت عمد كتسألخو كسكا حجيون تحت عد مسلا زلخو دومو سلا زي جمرخو نخلت عمد تليفون هيدولكم دحرح زي حاشش كسرح جميرة مستونا ميدا عمل والفتات كحباء جمركو هذا معالك دحرنا ويحامد نابس دراي مسدولكو هيلو عاديكم يالخي مسبلكوا لك عزوما تودات السيو كم تزار باب سنبادة عزيا نبعت وشت اي تربشا زرا دمع عابيني زودي نحنا خاوة خاندوليو يلن تعنا خاطر ايزا قد السنة زي حقسكو إلخا اي تسكف فجا خاقن دول بلتني تليفوني دما كارد ودات بقولت في مستاقزي عب سرقياكوف بمبال بزي عرفتنا تمستخصوتي جمرخو أمونغو خاي نبع هذا نقر كا وصلكو ناب من قد بابور خيد أب إيدي ترمزنا مستحيزنا بابور من قد بابور أمرحكو بابور ساعات كندي كم تمزق ناب تتمزقوا ساعات سحبر متأملتكو شدشتا دقايات راي ترفوه نعيقن شدشتا ساعات كوين إيتي سمعني دقايق كيدو حنت دقايق ترفوه مصر آخر دفرات تسمعني دمس يتبابر مسمع أخو بقويانا بتفرق مسمار كيدا عبت قدمي آقف بلكو قلت سافرت موبايل من العالق أدحوني جمارو قال ناب بوليسي دولو قال خاا ناب قصوم إموصو إتابابر تقايب مقصحت فيت نفيت كا ترانا ناي إيروبا بابورات كا معبولات سلازخونا إتي أوتيستا
ብዝተኻኣላዮ ደው ኣበላ ሕጂ እውን ፖሊስ መፅዮም ብጥዑም ቃላት ኣረጋግኡኒ ሕክምና ወሰዱኒ ሕጂ እውን ወረቐተይ ብነብሰይ ቅትለት ተመዝገበ ኣነ እውን ሓደ ነገር ዘከርኩ ነብሰይ ንኸጠፍእ ዝከላኸል መርፍእ ከይወግኡኒ ፈራሕኹ እቲ መርፍእ ሓደገኛ ስለ ዝኾነ ብድሕሪ እዚ ካብ ሕክምና ሃዲመ ሃገር ክቕይር ወሰንኩ 2018 ካብ ስዊዘርላንድ ናብ ሆላንድ ኣምራሕኩ ኣብ ሆላንድ ዕቁባ ሓተትኩ ንሓደ ዓመት ዝኸውን ድማ መልሲ ክነግሩን ተጸበኹ ድሕሪ ሓደ ዓመት ፖስታ ናብ ገዛይ መጽያትኒ እሞ ከፊተ ኣንበብክዋ ከምቲ ልሙድ ሕጂ እውን ሽግር ናብ ባይ መጸት እታ ፖስታ 10 ናይ ስዊዝ ስለ ዘላካ ኣይንቕበለካን በሉኒ ድሕሪ ሓደ ዓመት ድማ ሒዘ ናብ ስዊዝ መልሱኒ ካብ ዝተመለስኩሉ መዓልቲ ፎቢያ ናብ መርፍእ ኣዝያ ተሰኣኹ ዝኾነ ጻዕዳ ብድሕሪ እንተረኣየ መርፍእ ዝወግአኒ እዩ ዝመስለኒ ሕጂ እውን ስድራይ ዘይምሕጋዝ ናይ ኩሉ ግዜ ጭንቀት እዩ ከምዚ እንዳበልኩ ሳብ 2021 ኣብ ስዊዝ ፀናሕኩ ሓደ ነገር ሓሲበ እንታይ ገድሽኒ ንኣፍሪቃይ ዘይምለስ ስድራይ ከዓ ይቕበሉኒ ኢለ ሓሰብኩ ስድራይ ሰሚዖም ኣዝዮም ተሳቐሉ መታዓቢተይ እውን ተጸሊለ ዝመጻኹ ይመስልዎም ኣደይ ብናፍቖት ኣዝያ ተሓሚሳ ነበረት ተቐላጢጎም ድማ ናባይ ሰደድዋ ድሕሪ 11 ዓመት ድማ ተራኸብና ንበዓት ኣደይ ክርኢ ከለኹ ነብስኻ ኣጥፍኡ እዩ ዝመፀኒ ኣደይ ክትሓቕፎኒ ኣብ ብርካ ተደፊኤ ቅረበልለይ በልኩዋ ክልቴና ንበዓት እንዳፈሰሰ ገዛ ኸድና ኣደይ የዒንታ ካብ የዒንተይ ምፍልላይ ኣብየትን ቅው ኢላ እያ ትጥምተኒ ኣነ ግን ገዛ ክርኢ ኣይከኣልኩን ገለ ኣዴታት ካብ ደገ ዝመፁ ደቀን ክሪኣ ይመፃ ኣደይ ግን ኢድ ሂቡ ጥራይ ጅቡኡ ናብ ኣፍሪቃ ዝተመለሰ ወዳ ክትርኢ መምፃእ ኣሕዘነትኒ ኤርትራ ምስ ተመለሰት ከዓ እንታይ ኢለ ክትዕለለይ እያ እንዳበልኩ ኣዝያ ኣሕዘነትኒ ዝገረመኒ ግን ንበዓታ ከይነቐፀ ነፀላኣ ኣሚጣ ምግቢ ክትሰርሐለይ እያ ተሲኣ ሓደ መዓልቲ ለይቲ ናይ ሰዓት 3 ይኸውን ክሽነ ኢለ ድሕር ምስተሰአ ደቂሰ ኣላ ዝበልክዋ ኣደይ ኣብ ሳሎን ኮፍ ኢለ ቅው ኢለ ክትጥምተኒ ምስ ፀንሐት ዝተሰምዐኒ ስምዒት ክሳብ ሎሚ ይግረም እንታይ ደኣ ኣይትደቅስን ዲኺ ኢለ ያ ክድቅስ እየ ኢላትኒ ደቂሳ ወርሕ ሙሉእ በብመዓልቱ ምግቢ እንዳሰርሐት ጽቡቕ ግዜ ይሕለፍና ንሓደ ወርሒ ስለ ዝተፈቐደ የርታ ኣፋንየያ ናይ ኣደይ ነገር ኣብዚ ኣኽለና ኣይከኣልኩን ሕጂ ከዓ ናብ 2023 ናይ ስራሕ ዕድል ተረኸብኩ ኢለ ናብ ጁባ ኣምራሕኩ ኣብ ዶብ ጁባ ምስ በጻሕኩ 2000 ከፊል ተባሃልኩ ኣነ ዝሓሰብክዎ ክሃድም ኮይኑ ግን ካብቲ ቦታ ክትሃድም ዘይሕሰብ እዩ ነይሩ 6 ወርሒ ሙሉእ ብጥሜትን ብዓሶን ተሳቐኹ ኣብ መወዳእታ ንኣቦይ ደው ኢለ ነገርክዎ ኣቦይ ግን ብኣይ የሓፍር ስለ ዝነበረ ወላ ሓደ ክሕግዘኒ ከም ዘይክእል ቆሪፁ ነገረኒ ስለዚ እየ ውድቀተይ ምስ በዝሐኒ ስድራይ ጸሊኦምኒ ዝበልኩ ይቐጽል እናኹራት ሕዋተይ ናይ ሎምዓት ዝነበረ ዛንታና ነዚኣት መስል ነይራ ቅጻሊ ድማ ብኻሊእ ሳልሳይ ክፋል ዛንታ ሒዘልኩም መፅኢ ማለት እዩ ሰሰናይ ንኣኹም ብጣዕሚ ዝፈትየኩም እንድሕር ፈቲኩማ ድማ ከምቲ ልሙድ ብላይክ ጀምርዋ ክሳብ መወዳእታ ከዓ ተኸታተልዋ ኢኹም ክትፈትውዋ ኢሉ ድማ ተስፋ ይገብር ማለት እዩ ኩራተይ ናይ ሎምዓልቲ ዝነበረ ብዘይ ኣኽለና ካሊእ መዓልቲ ከዓ ብካሊእ ክራኸብና ባይ ባይ